शदातकोट की तारीख में पीपल्स पार्टी और गुज़श्ता कई दहाइयों से P P P M P A की बादशाहत मुसलसल कायम व दायम है, मगर अफसोस से कहना पड़ता है कि ज़िला कंबर शदातकोट का तहसील शदातकोट सिंध बलूचिस्तान के बॉर्डर पर वाक़ होने के बावजूद सेहत जैसी बुनियादी सहूलियात से महरूम है। ख़ास तौर पर दिल के शोबे का यहाँ न कोई हॉस्पिटल है और न ही कोई डॉक्टर। बस शहरी अपनी मुकद्दर पर मातम करते हुए नज़र आ रहे हैं। پر ايڏي وڏي آبادي وارو شهر آهي شهدادڪوٽ، هتي چاليهه سالن کان هڪڙي پارٽي جا M P A M N A ٿيندا ٿا اچن، هن وقت تائين اسان کي ڪائي به سهولت ڪونهي ميڊيڪل جي حوالي سان. سرڪاري اسپتال ويندو اتي ڪو به سٺو ڊاڪٽر ڪونهي، نه دل جو ڊاڪٽر آهي نه دماغ جو ڊاڪٽر آهي نه ڪا ٻي سهولت آهي. اڄڪلهه هتي اٽيڪ جا واقعا الاهي ٿا ٿين. هاڻي ويجهڙ ۾ اسان جي شهر جا ٻه معزز شخصيت، هڪڙو ته زوار سردار علي مگسي صاحب، ان کي اٽيڪ آيو، هو پنهنجي گهر کان رڳو اسپتال تائين پهتو آ، سهولت نه هجڻ جي ڪري هو اسان کان اڄ وڇڙي ويو. انهي کان اڳ ۾ مير محمد ميراڻي، ان کي به ائين ئي اٽيڪ آيو. ان کان اڳ ۾ ٻه ٽي ڇوڪرا ائين فوت ٿي ويا آهن. سر هتي ڪائي به سهولت ميسر ڪونهي. 40 سالن کان هڪ ئي تنظيم آ. ايڏو وڏي آبادي وارو شهر آهي ته سهولت هجڻ کپن نه ته اهڙا واقعا روز ٿيندا. دل جي هاسپيٽل براء مهرباني اسان کي مهيا ڪئي وڃي. اب تو شھدادڪوٽ ۾ N I C V D hospital ڪي اشد ضرورت ھي ڪيونڪه ايمرجنسي ڪي حالت ۾ شھريون ڪو لاڙڪانا، سکر اور ڪراچي سميت ديگر شھرون ڪي طرف جانا پڙتا ھي. ڪيمرا ٽيم ڪي ساٿ غلام علي براھوئي، وش ٽي وي، شھدادڪوٽ.